برگن آمدیم دوستای گل، همونطور که مینگرین ده برگن آمدیم. دیگه الحمدلله همو قصد تونل داره که دیگه بیخی زیاد. دوستا، اینجی که استه آمدیم یک جای یک استودنت استه، پیش ازینا یک چکر آمدیم. اینمی لایف استودنت هست. لایف استودنت ناروی اینمی رقم. البته کسایی که مثلا از خانه دور است، زیادترا اینمی رقم ده آپارتمنت است. امیته که مینگرین پشت سر ما، اینی خانه به حساب یونسکو، به حساب یونسکو اینا به آثار عتیقه یا قدیمی استه که اینا را هیچ موقع نخواهد دست زد یا خراب کرد. اینمی رقم مومنه. فکر کنم راه خو مو گم کدیم، اما مو خو گم نکدیم. خیر، GPS مو را اینجا آورده و رفیق ما درو زنگ می‌زنه، مگه تو چرا قصد دیر کدی؟ دوستا، ای سیم دفعه که مو ده کشتی سوار میشی قد موتر، به خاطر که ده یک جزیره دیگه موری. و نروژ که استه زیادتر بله پل و تونل زیاد استه. باز جایی که نتنیسته، جزیره زیاد داره، کشتی بیخی زیاد داره که از این جزیره ده دیگه جزیره منتقل مونه آدم ره. Brother, all good. Yeah. Give me five. Yeah. Sorry, brother. I'm holding the phone hand. So, how long you been in Norway? 9 years. 9 years. Oh, okay. That's good. You live in beautiful place. Yes, in the best. Good. Yesterday. Yes, yeah, yes. Nice. Nice, nice. How long? Beautiful. Okay. 15 years. ای از سیریا بوده، بیچاره گفت که خبر نداشتم، اگه نه از افغانستان است، اگه نه ما از تو هیچ پیسه نمی‌گرفتم. ولی شد دیگه، از سیستم رفته و پس پیسه داده نمی‌تونم. بازم گفتم خانه ت آباد دیگه، اینطور. اینجا هم باز موقع موتر را می‌برده، میره ایستانه می‌تونه کنه. دو منزله تقریبا، بالنه منزلش می‌تونه دیگه موتر هم بیر ایسته کنه. ده زمان اینقدر شلوغ است. دوستان، ای فری ام کشتی ره که مو از ای مسیر آمدی، به خاطر که او زمان قنجغی مو نگفته که چقدر موشه قیمت شی. بس مو تازه از اکاونت خو چک کدی که امی کشتی چند شده. بس دیگه از کارت، طریق کارت پی کدی اور بلده از ای کشتی 6.5، تقریبا 6.5 یورو شدک که خوب است، ارزان بودگی شی. بس بیشتری جایای ناروی، یعنی بیشتری شهرای شی از یک شهر ده دیگه شهر که بوری، کشتی داره که باید که گاڑی خو، خود تو قنجغه گاڑی مابین کشتی سوار شده د دیگه شهر بوری. یعنی مو دیروزم که آمادی، امروزم دیگه تمام مابین چی رای کشتی داره. یک منظره زیبای دیگه. دوستا، ای ده ویدیو معلوم نمیشه ولی خیلی سرشیویه، خیلی سرشیوی، واقعا خیلی زیبا و واقعا ما خیلی تعجب کدم که اینا اینقدر زحمت کشیده به خاطر تونلای خو، ای engineering که اینا کده. یعنی مو هر روز هیچ که نباشد فقط 50 کیلومتر، 60 کیلومتر فقط بین تونل موری که یعنی تونل بین ازو کوهای غول‌پیکر، واقعا هم انجینری می‌خوایه و هم سرمایه که ناروی از او شاید خیلی فراوان داره. و ای سرشیوی هم که مایه باید موتر را ما زیادتر شده گیر تا مونم، اگر نه واقعا چی اینجا که استه بریک را موسوزنه. Welcome to Bergen. برگن آمدیم دوستای گل، همونطور که مینگرین ده برگن آمدیم. دیگه الحمدلله همو قسم تونل داره که دیگه بیخی زیاد. بیننده باشین که شهر برگن چطور است. کجا شهر معلوم میشه به خاطر ازی که آیکیا و همه چی داره. اینجا university است دیگه، کجا شهر است. بابا خدا، این باید ریپورت کنه، این مکان نشنه. دوستا، دزی مسیرم مو به خاطر که یک دیگه ازی دوستا قنجقه مو استه، راهنماگر مو، guide مو، که مو ریدیو استفاده کده رهی استه که قنجقه ازو ده تماس باشی. ای خوب است که خواب نموره نه نفر. قنجرون امزو دیگه بندار نه. دوستا، اینجی که استه آمدیم یک جای، یک رستورانت استه. پیش ازینا یک چکر آمدیم، یعنی شما نشان میدیم که چی رقم زندگی داره یک رستورانت ها. اینیا تمام شی اتاق است در ردیف افتاده. باز یک اتاق شما موریم که اینی رقم که در مایی، یک ریزه fridge استه، دیگه آشپزخانه شی. باز این اینجی shower و چیز شی دیگه. این اینجی که استه اتاق استه، اینی هم جای خاو شی، اینی هم جای لباس شی. امروز که کم تت‌پرک است، خاطر move میشه. امروز کم تت‌پرک استه، درو مو هم دیگه کوچ زیر بوبری قنجه خو. یعنی life student هست اینجا. Life student در ناروی اینمی رقم. البته کسایی که مثلا از خانه دور است، زیادتر اینمی رقم د اپارتمنت استه. دوستا، اینجی هم د پارکینگ استی که امی نانی چشت خور امینجی مخوری دیگه. گفتی دوستا که نانی سرایی استه. یعنی از پشت موتر غذا را گرم کده. Can I put sauce on my one? چیز مخوری تو؟ Hot dog. هات داگ مخوری؟ خو ساسج مخوری؟ صبر ما ساسج جور نم خو. Mom, I'll put the sauce on my hot dog. Bread. ساسج کجا، چیز را کجا کدی؟ سس را علیه؟ سس را کجا کدی؟ Mom, I want to put it on. Can we put this enough? That's enough? امروز منی امزی پارکینگ نان مخوری. That much? همینجی سرسرکی. مزه‌ش هم بیشتره. مزه‌ش هم بیشتر. پارکینگ ایسترن تاون نام بویش بیشنوه دیگه خوب. نه، سس خیلی زیاد کردی علیه، تو خو بری کالای نشنه. بعد از این که غذا را خوردیم، درو موریم سون طرف خود شار برگن که داخل ازو ر سعی کنیم چه رقم استه. و دوستای گل، هر کس که برگن مایه متوجه باشین، مثلا در دم راه پیش از یک داخل شار برسین، اگر دیزل بزنین یا پترول بزنین خیلی ارزانتر استه. مثلا مو در راه در 19 کرون موش کدیم، ولی در اینجا که استه 23.91 سنت بودک دیگه. تقریبا 5 کرون بیشتر که استه فرقش میمادک. پس بهتر از بروی شار بندازی پیش از که منی شار بایی دیگه، به خاطری که یک مسیر طولانی است، خامخا دیزل که استه تا هر شی که آدم می‌تونه باید امو اقتصادی را بره. چی بود نام جای؟ برادرا، اینی کوی یک پس کوچای برگن آمدیم. فکر نم رای خو مو گم کدیم، اما مو خو گم نکدیم. خیر، GPS مو ره اینجا آورده و رفیق ما درو زنگ می‌زنه، میگه تو چرا قدر دیر کدی یا ابوالفضل؟ Is it one way? Please slow down in this area. You are coming even faster. You are on T junction, isn't it? 30 kilometer. Yeah, you are on T junction. You need to slow down because you are on T junction. I could have hit you. You are on T junction, so you need to stop. Oh, why not driving that far? Mommy, why not ما قد خود حساب کتاب نمونه. او T junction خو باید به نظر از ما او باید استاپ می‌شد، نه؟ اینجا کنفیوژن پیش آمد که ما درو رهی مرتکه از T junction چکر خورده ده پیشوی ما. ما ره مگه تو سلو داون، ما مگم تو ده T junction هستی، ما استریت مورم، تو پیشوی از ما کت مونی، تو باید استاپ کنی تا ما باید تیر شونم، نه اینکه تو ما ره بگی تو استاپ کو، سلو برو. امی تو گفتم دیگه دست بال کد رفت. تو ویدیو می‌کردی او تیم درو؟ T junction مسلم ما باید اینجا ایسته شنم، از ای دور دور خو کنم، به خاطر که ما ده منی پلی T آمدم، پلی استاپ آمدم. I don't know. خیر، این ویدیوش برنی توغ نی. بلده دوستا رایی میگه قضاوت کنید، شما چی فکر نید؟ امیته که مینگرن پشت سر ما، اینی خانه به حساب یونسکو، د حساب یونسکو اینا به آثار عتیقه یا قدیمی استه که اینا را هیچ موقع نخواهد دست زد یا خراب کرد. اینمی رقم مومنه دیگه. ای از چندین صد سال استه اینمی جای مرکز تجاری د زمان خو بوده و اینی سرک هم که استه به نام فیش رود یاد موشه ده، فیش مارکت یاد موشه. ای روی دروی ای خانه رنگ برنگی کی استه، ای د نام بریگین یاد موشنه. دیگه ای خانه هم کی استه، خیلی از سالای گاه استه که اینها از او پیش هم اگر آتش و غیره گرفتن، بس اینا را کوشش کردن دوباره جور کنن که دمزی صورت چی باشد. دیگه ای خیلی خوب شی ویو داره که یعنی لبی آو استه. خب، اینی هم فیش مارکت شی استه. مابین ازی بری توخ کنی، ماهیای فرش فرش. علی، چوز کو، از کدام شی مخری؟ نمخری؟ اونا چیزا که اوزویا؟ اینا قدید ماهی که استه. خب، او چرا قس خشک استه یا؟ گوشت نداره بگی. نه، قدید میشه تو معلوم میشه جمله. نه، اوش کدام قدید گفتنه، بخی چیز نداره. علی، ایان، come on. نه، سایمنه. خب، ای کیلوی چنده؟ کیلونی 1199 کرون. یعنی ای که، آره. پوست 1299 کرون، 49 کرون. پس از یک داد استرالیا خیلی ارزویه برادرا. ها؟ اونجا تقریبا د کیلو 35 دلار می‌خری. اینیش فرق داره. ایش چیز وایلد لیکس. خو، ای وایلد هن. خو، بلده استرالیا که ما زیادتر فارمینگ والایش مایه. اینی هم سایمنه. که او میشه تقریبا حدوداً 120، 140 دلار د کیلو موشه د استرالیا. ثابت که استه 359 کرون. خو، ثابت چی کس 300؟ آره. ثابت. نارویجن سایمن اینی رقم است. از مو سایمن مش کوتاه کوتاه. گوشت از مو، سایمن از مو اینی رقمه. سفید. آن. ها؟ خب. Look at this giant one. This one giant one has hand was locked and how so strong has snapped it right there. کینگ کرب کیلو چند؟ بس اینا زیادتر پایش. خو، کینگ کرب که استه د کیلونی تقریبا 450 دلار موشه، 450 استرالیان دلار. بیاید که کم پخته باشه ارزانتر میشه، ارزانتر. او، ارزش خود دختر پینکی پوشیده. آن. کدام پینکی ها؟ او گفتک؟ نه. شما هر دو یک طرفه این روز بیچاره. اینش توخ شریف. Mommy, at the top of they call crabs. ها؟ Those are how the crab looks like. اوکی، برو اینو طرف شتاب کنی. اینه خریدای شی. سوشی پیدا کردی؟ مخلی؟ ها؟ دوستان، اینی مابین گلی فود مارکیت شی استه که اینجی دیگه ایتر ریدی مانند استه که هر رنگ غذاها که بخواین در اینجی استه. زیادتر غذاهای دریایی بود. خب، زیادتر غذاهای دریایی موگی استه. مگر رش استه. ماهی خرید، ماهی تست کنیم. Mommy. Where's that roller coaster? است، صبر. Roller coaster. اینی یک گروپ جرمن خد شی سر در سر شدیم. یک اونو گاید شی استه، اینا گروپ از جرمن استه. امو چی شی هم که استه، گاید شی هم از جرمن استه. اینی پس کوچای ازی مرکز تجاری او سابقا که بوده ده. دیگه اینا آلی ده ای حساب آثار عتیقه موره دیگه. Was sie so aufnehmen und verkaufen. Im zweiten Stock leben Menschen. Und im dritten Stock, wenn ihr jetzt hier drauf guckt, was wird im dritten Stock gemacht? Vielleicht, was? دیگه خدا کدام ای زبور کی موگه والا پدرم بفهمه. این چراغ راهنما، همین اندیکیتر. میگه چراغ راهنما. Ja, okay, wir switchen in a second. Okay, ein Sack, 1 Kilo. Also nur ein Sack. Ja, dann Sie gehen glücklich nach Hause und Sie denken, Mann, war heute der schlechteste Tag für mich. Die wirkliche Rate ist aber 1 zu 20. Das heißt, 20 Kilo würden Sie abgeben und dann würden Sie glücklich schätzen. Weil im Mittelalter, außerhalb von Norwegen, alle sind in Agrikultur tätig. Alle sind Farmer, Weizen, Korn, überall, überall zu finden, alle machen das. Für